پيارا شاگردو، ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ۾ ڀليڪار. آئون آهيان ڪرشن لال پروا. گذريل وڊيو ۾ اسان زير جي آوازن وارا لفظ پڙهيا هئاسين سبق ٽيون ۾. اڄ اسان جيڪو سبق پڙهڻ وڃي رهيا آهيون سبق چوٿون آهي ۽ ان ۾ زير ۽ يي ڪنهن اکر کي اچن ٿا ته ان جو آواز ڇا ٿو ٺهي اچو ته پاڻ پڙهون. پڙهڻ کان پهرين هي شڪل ڇا جي آهي؟ C T C T C سين ي زير سين کي ي ۽ زير ٻئي اچن ٿا تڏهن هي آواز ٺهي ٿو سي. ٽي ٽي کي ي ۽ زير ٻئي اچن ٿا تڏهن آواز ٺهي ٿو ٽي. سي ٽي ٻه آواز سي ٽي سي سين ي زير سي ٽي ٽي ي زير ٽي هي سين ي زير سي ٽي ي زير ٽي سي ٽي هي شڪل ڇا ٿي آهي؟ تي لي تي تي کي ي ۽ زير ٻئي اچن ٿا ته تي آواز ٿيندو. پويان لي لي لام کي ي ۽ زير اچن ٿا ته هي لام ي زير لي ٿيندو. تي لي ٻه آواز تي ته ي زير تي لي لام ي زير لي تي لي هي تي ي زير تي لام ي زير لي تي لي هي ڇا آهي؟ شي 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 شين کي ي ۽ زير ٻه اچن ٿا ته آواز ٿيندو شي. ٻيو به آواز پويون به آواز ساڳيو آهي شي شي. ٻه آوازن شي شين ي زير شي ۽ شي شين ي زير شي. شي شي شين ي زير شي شين ي زير شي شي شي. اچو سبق کي پڙهون. سين زبر س، ب زبر ب، قاف پيش ڪو، سبق، چ واو چو، ٿ واو نون پيش ٿون، چوٿون. سين ي زير سي، ٽ ي زير ٽي، سي ٽي. ه ي زير هي، همزو زبر ه، هي. سين ي زير سي، ٽ ي زير ٽي، سي ٽي، الف مد آ، ه ي هي، آهي. هي ت ي زير تي، لام ي زير لي، تي لي، ه ي زير هي، همزو زبر ا، هي ا، ت ي زير تي، لام ي زير لي، تي لي. الف مد آ، ه ي هي، آهي. شين ي زير شي، شين ي زير شي، شي شي. ه ي زير هي، همزو زبر ا، هي ا. شين ي زير شي، شين ي زير شي، شي شي. الف مد آ، ه ي هي، آهي. هي گاف کي زبر آهي ۽ سين کي زبر آهي ته هي پڙهبو گاف زبر گ، سين زبر س، گ س، ڇ زبر ڇ، ڏ زير ڏ، ڇ زبر ڇ، ڏ زير ڏ، ڇ ڏ. شين الف شا، ب الف با، سين زير سي، شا با سي، ڏ الف ڏا، ڏ ي زير ڏي، ڏ الف ڏا، ڏ ي زير ڏي، ڏا ڏي، نون الف نا، نون ي زير ني، نا ني. سبق چوٿون، سيٽي هيء سيٽي آهي. تيلي هيء تيلي آهي. شيشي هيء شيشي آهي. گس ڇڏ شاباس ڏاڏي ناني. دوستو ڪنهن اکر کي ي ۽ زير ٻئي اچن ته اهو ي معروف سڏرائبو ۽ ڪنهن اکر کي واو ۽ پيش ٻئي اچن ته اهو واو به معروف سڏرائبو ۽ ڪنهن اکر کي زبر ۽ ي ٻئي اچن ته هو ي لين سڏرائبو ۽ ڪنهن اکر کي واو ۽ زبر ٻئي اچن ته هو واو لين سڏرائبو ته ڪن. لفظن جي هجي جنهن ۾ اعراب ۽ اکر پويون حرف علت اچن ٿا، الف واو ي، ته ان ۾ ان جي هجي ڪيئن ڪرائبي جيئن. هي سين سان گڏ ي ۽ زير ٻئي آيا ته هن کي اعراب پهرين چئجي يا حرف علت جيڪو پويان اچي ٿو اهو پهرين چئجي. اسان جي مهربان محترم استاد صاحبان اسان کي هيئن پڙهايو آهي ته اعراب جيڪا آهي اها پهرين چئبي ۽ اکر يعني حرف علت پوء چئبو جيئن سين ي زير سي ٽي ي زير ٽي هيئن پڙهايو آهي. آئون به انهن محترم استاد صاحبان جي پڙهائڻ واري طريقي کي ريٽڻ مناسب نٿو سمجهان، تنهنجي ڪري آئون هن طريقي سان پڙهايان پيو. جيڪڏهن هي منهنجي ٺاهيل وڊيو توهان کي پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ منهنجي ان ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهرباني.